پورا اچن ٿا، توهان دير سان اچو مجا وا توهان پوڙهن جي مرضي آ، هيئن به سڄڻ واهه واهه هونئن به سڄڻ واهه واهه. اها هي برادري سڏ آهن، هي ڇا آهي نه ڀاء؟ برادري سڏ آهن. من اها هن ڇوڪري کي ويهار ته پيٽ ويٺو ٿو ڪٽي. ڇوري کي ماني ٻاني نه ملي آهي تڏهن پيٽ ڪٽ ڪٽڻ لڳي پئي آهي. توهان اسان جو تعلق آهي هن ڪلام الله جي صدقي. شل اهو تعلق مرڻ گهڙيء تائين رب سائين رهائي، وري جيئن هن ڪلام الله جي ڪچهريء محفل مجلس ۾ ويٺا آهيون نه شل رب سائين جنت ۾ به ائين ڪچهريون ڪرائي. محبوب مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي ربّ ڪريم چار پٽڙا ڏنا ها، چار نياڻيون ڏنيون. پٽڙا گهڻا؟ ٿورو ڳالهايو. محبوب مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم کي ربّ ڪريم چار پٽڙا ڏنا ها، چار نياڻيون ڏنيون. الله سائين پنهنجي محبوب مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جي مٿان امتحانن مٿان امتحان رکيا ها. امتحان مٿان امتحان. محبوب مصطفيٰ ڪريم صلّي اللّٰه عليه وسلّم جن کي بابي سائين جو ديدار نه ڪرائين اهو به محبوب تي امتحان هو. ابا بابو سائين نه ڏسي اها وڏي ڳالهه آهي. ابي جو نه هجڻ ابي جو نه ڏسڻ انهن کان پڇا ڪندو ڪر جنهن کان ابا ننڍي هوندي هليا ويا. جن ابن جو پيار نه ڏٺو، جن ابن جي محبت نه ڏٺي، جنهن جي زندگيء ۾ ننڍي هوندي ئي ابي جي وڇوڙي کان پوء ٻار اچي ويا. هيئن ته اسان جا جوان همراهه تنگ هوندا آهن، هر ڪو چوندو آهي يار الائي ڪڏهن منهنجو ابو مرندو، الائي ڪڏهن منهنجو ابو مرندو، الائي ڪڏهن منهنجو ابو مرندو. ائين چوندا آهن، الائي ڪڏهن ابو. پر منهنجا سهڻا جڏهن بابو هليو ويو، جڏهن امان هلي وئي، پوء پتو پوندئي ته تنهنجي لاء دعا گهرڻ وارو هاڻي ڪوئي نه بچيو آ. ابو هجئي ها پر پٽ دعائون ڏئي ها، امان هجئي ها پر پٽ دعائون ڏئي ها. تون ته چوين پو ابو وڃي، ابو وڃي، ابي جي لاء ٻچو سدائين موت جي انتظار ۾ هوندو آ. هوڏي وري ابي جي مٿان نظر ڪندين، امان جي مٿان نظر ڪندين. پوڙها هوندا، ويچارا ڪمزور هوندا، پو به هيئن چوندا رب اسان جي حياتي به اسان جي ٻچڙي کي نصيب ڪر. عجيب. ذهن آ عجيب سوچ آ. ابو امان پوڙهو چون ته اسان جي عمر به ٻچي کي ڏي، ٻچو ٿو چوي اڄ مرن سڀاڻي ڏينهن ٻيو ٿيو. الله سائين اسان جي نوجوانن کي شل صحيح سمجهه نصيب فرمائي. آمين چئو. حضور انور عليه الصلوة والسلام جي مٿان پهريون امتحان آيو جو بابي سائين جو ديدار ئي نه ٿي سگهيو. مان هيئن چوندو رهندو آهيان جنهن جو ابو زنده آ، جنهن جي امان زنده آ، اهو توڻي غريب آ پر بادشاهه آ. توڻي غريب آ نه پر مان چوان ٿو بادشاهه. ڇو؟ ابو ڀلي دڪان تي ملازم هجي، ابو ڀلي سر تغاريء کڻڻ وارو هجي پر ٻچي جو هر انگل پورو ڪندو آ. ابو ڀلي مسڪين هجي، ٻارو به زمين جو نه هجيس، جريب به زمين جو نه هجيس، اڌارو سڌارو، پٽي سٽي پوء به ٻچن جا انگل پورو ڪرڻ وارو ابو هوندو آ. هن گنهگار اکين سان ڏٺو آ. پنهنجي چوپل جو ابي کي فڪر نه هوندو، پنهنجي لٽي جو ابي کي فڪر نه هوندو، پنهنجي گوڏ لاڪ جو فڪر نه هوندو، قميص جو فڪر نه هوندو، پر ان کي فڪر هوندو ته پنهنجي لٽن جو، ٻچڙن جي لٽن جو فڪر هوندو. پاڻ سادڙي گوڏ پائي نڪري پوندو جهنگل. لٽڙا سادڙا هوندا، پائي نڪري پوندو جهنگل خير آ. مهانگا نه پاتئين ڊبل گهوڙا بوسڪي نه پاتئين خير آ پر چوندو آ ننڍڙو منهنجو جوان جماڻ آ سنگت ۾ اٿي ويهي ٿو يار هي ته ڪو وڳڙو چڱو پاتي. مان ته واعظن ۾ هي لفظ چوندو رهندو آ. ابي جي هوندي ابي جي هوندي جيڪي انگل ڪرڻا اٿو ڪري وٺو جيڪي انگل به توهان کي ٺهندا جيڪي انگل به ٻڌايا ويندا ابي کان بعد ۾ توهان جو ڪوئي به انگل ٻڌڻ وارو ڪو نه هوندو. فرمائشون ابو پوريون ڪندئي تنهنجون ذهني خواهشون ابو پوريون پوريون ڪندئي پر پنهنجي پئسن سان يار ضرورت به مس پوري ڪري سگهندين. اڄ نخرا ڪندا ابا هي رنگ مون کي نٿو وڻي. بابا هي رنگ لٽن جو مون کي نٿو وڻئي بابا هي ڪپڙو مون کي نٿو وڻئي ابو ويچارو تنهنجي ڪري دڪان واري کي ايلاز ڪري موٽائي ڏيندو. يار ننڍڙو آ وٺي ويو مانء ڪٽرايو به توکون آهي پر ننڍڙو چوي ٿو نٿو وڻي پوء هاڻي ان کي ڇڏ يار مان اشي ڏاڙهي وارو آيو آهيان چوندو چاچا بس ٻانهون نه ٻڌ ٺيڪ آ آهين ته بس مون کي قبول. هن همراهه جي ڪري اشي ڏاڙهيء وارو پيو ٿو هن هن کي ايلاز ڪري پر هي بي قدريو آ هن کي پنهنجي ابي جو قدر ناهي. او مسلمانو او مسلمانو مان ڪهڙي ڳوٺ جا ڪهڙي ذات جا سور ٻڌايان. توهان منهنجا واعظ ٻڌندڙ هو، منهنجي طبيعت آ، مان ذات به نه کڻندو آن، منهنجي طبيعت آ، مان ان ڳوٺ جو نالو به نه کڻندو آن. توهان جي هن امداد خان جي ڳوٺ ۾ سڀ هڪ جهڙا هوندا. فقيرن تي ميار ئي ناهي. ڇا وا فقيرن تي؟ ويهي رهه وا فقير ويهي. ها؟ ائين نه؟ ويهي رهه ويهي رهه فقير. الله اڪبر. الله کي اهي ٻانهڙا پيارا اٿم. ڇا بابا؟ رب کي اهي ٻانهڙا پيارا اٿم. مان ته ائين چوندو آهيان ته انهن سان به رب ليکا ڪندو ڇا؟ ڪنهن هڪڙي الله واري جو قول آ، رب نعمتون ته مون کي سڀئي ڏني پر جيڪڏهن پش ڀؤ ٿو ٿئي پشا جو اتي جو پشا ڪندين ته مان کان پوء ته حساب ئي نه ڏئي سگهندس. چي الله سائين مون کي ڪو چريو ڪرين ها پوء حساب ته نه ٿيندو. سڀئي الله جي ذات جا پيدا ٿيل آهن، رب ڪريم شل هر انسان سان پيار نصيب فرمائي. آمين. او مسلمانو او مسلمانو او نوجوانو وڏن جو قدر ڪيو وڏن جو قدر ڪيو. ان ڳوٺ جو مان مثال ٿو ٻڌايانء نالو نه ٿو کڻان قوم جو ذات جو نالو نه ٿو کڻان. يار مون کي ڏک ٿيندو آ اهو واقعو مون کي ياد ايندو آ مجبورن واقعو ٻڌائيندو آ من ڪنهن نوجوان کي سبق ملي پوي من ڪنهن نوجوان کي سبق. الله اڪبر اشي ڏاڙهيء سان ويچارو همراهه مون کي ڀاڪرن ۾ پئجي ويو. ويچارو ڏاڍو روئي پو مون کي ڀاڪر وڌئين سڏڪا پو ڀري. مان سمجهي ويم ويچارو ڏکايل آ، ايذايل آ، تڏهن تي تڏهن ڀاڪر ڀري مون کي پيو ٿو چميون به ڏئي پيو ٿو روئي به ٿو سڏڪا به ڀري ٿو اکڙين مان پاڻي به ٽميس ٿو. مان ڀاڪرن ۾ جهلي بيٺو آس. پڇا ڪئيمانس چاچا ڏي ته خبر. مان سمجهان ٿو. چاچا مان سمجهان ٿو. توکي ڪنهن ڏک ڏنو آ، ڪنهن تڪليف ڏني آ. ان ٽيم تي مان جو چيومانس چاچا حال احوال ته ڏي يار ٻڌجانء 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 لفظ ڪهڙا ٿو چوي. مان جيئن جو چيومانس کيسي ۾ هٿ هڻي ڪري ٻاهر اشي ڏاڙهيء وارا وار لپ ڪڍي آيو. کيسي ۾ هٿ هڻي ائين لپ وارن جي ڪڍي آيو. هڻي. الله اڪبر الله اڪبر اشا وار ڏاڙهيء جا ان جي هٿ ۾ ها. سڏڪا ڀري ويچارو روئي پيو. مان پڇا ڪيمان چاچا ڏي ته خبر هي ڪنهن جا وار شو.